Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la 6e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons la page 17 concernant le parallélisme et la perpendicularitité. Donc on va commencer dans la page 17 par l'exercice 5 en utilisant une équerre. L'équerre, voilà l'équerre, une règle. وكذلك مسطرة. Donc, la droite trace, يعني رسم. Trace la droite D1 perpendiculaire à la droite D, passant par le point B. Donc, on va utiliser perpendiculaire. Donc, on va utiliser l'équerre tout d'abord. باش كنرسمو داك لا بارتي بيربونديكولير. هنايا في هاد الحالة كنرسمو. دونك هنا غنرسم بواحد اللون مغاير. دونك هادي لا بيربونديكولير ديال. دونك دابا غادي نكمل بلا ريغل. دونك غادي نكمل لا بيربونديكولاريتي ديال هاد لا دروات اللي هي دي 2 ولا دي 1 باردون. دونك هادي هي لا دروات دي 1 اونتر بارونتيز وهنايا عندنا لو سيني ديال لا بيربونديكولاريتي. لا دروات دي 2 parallèle à D passant par le point A. Donc la même chose. غادي ناخدو l'équerre ثم غادي ناخدو يعني خص يكون عندنا تطابق بين l'équerre و لا دروات دي ومن بعد on va tracer une partie. غادي نرسمو واحد لا بارتي ديال هاد لا دروات et après غادي نمدد je vais prolonger en utilisant la donc هنا en utilisant la règle. donc هنايا le signe عاوتاني ديال la perpendicularité. donc وهاد لا دروات سميتها D2. هذه لا دروات D2. هذه D1 وهذه D2. La question complète avec parallèle au perpendiculaire. Les droites D1 et D2. هاد les deux droites اللي رسمنا est-ce qu'ils sont parallèles؟ واش متوازين ولا متعامدين؟ bien sûr ils sont متوازين. علاش؟ لأن لا رègle كتقول si deux droites sont perpendiculaires à la même droite ils sont parallèles. عندنا جوج ديال المستقيمات عموديين على نفس المستقيم دونك غادي يكونوا متوازيين وبالتالي لو مو اللي غيكون هنا سي لا لو باراليليزم. دونك ils sont parallèles. ils sont parallèles. Voilà بالنسبة l'exercice 5. L'exercice 6. Place un point C pour que le triangle ABC soit rectangle en A. إذا هنايا غادي نبلاصي واحد لو بوين A واحد لو بوين C باش تكون عندنا لو تريونغل ABC غادي يكون ان تريونغل ريكتانغل. يعني بتعبير آخر يعني غادي نرسمو عندي A وعندي B هكذا. خصني هنايا نرسم سي. باش نرسم هنا خصني العمودي هنايا وغادي نرسم لو بوين سي باش غنحصل على ان تريونغل ريكتانغل. اذا هذه هي الطريقه اللي غادي ندير حيت هنا بتعبير اخر يعني غنرسمو ا سي. غادي نرسمو اون دروات ا سي بيربونديكولير او بوين ا سور ا بي. دونك هذه هي لا كيسيون. غادي نستعملو l'équerre. دونك عندنا دونك نرسمو اون بارتي ومن بعد كنمددو لا وناخدو لو بوين سي فين ما بغينا. ليسونسيال هو انه يكون عندي هنا لا بيربونديكولاريتي. دونك هذا لو بوين سي وهذا لو تريونغل اللي طلبوا لي. لا كيسيون suivante. Place le point I milieu du côté AB. إذن غادي نرسمو لو ميليو. هنايا غادي نستعملو لا ريغل وغادي نحاولو ناخدو لو ميليو نتاعها. دونك غتكون تقريبا ان اي دمي. دونك واحد ونص تقريبا بين واحد ونص وواحد فاصلة 6 إلا بغينا اكزاكتومون. دونك هذه هي اي. هاد لو سيغمون ايت ايكال هاد لو سيغمون. Trace D la perpendiculaire à la droite AB passant par I. إذا هنايا عاوتاني غنرسمو لا perpendiculaire en utilisant l'équerre.
Donc هكذا la perpendiculaire passant par I, la perpendiculaire sur AB passant par I. يعني العمودي على AB المار من I. دونك هذه هي لا دروات سميناها دي. وهنا عندنا une perpendicularité. Donc la question, que peut-on dire des droites AC et D؟ إذا شنو غادي نقولوا على لا دروات AC؟ غادي نمددوا دابا لا دروات AC. هذه هي لا دروات AC. هاد لي دو دروات. إذا هنا خصنا نكتبوا شوية. Donc on a, qu'est-ce qu'on a? On a AC, la droite AC et D sont perpendiculaires. دابا هذه كتسمى perpendiculaire. هذه كتسمى لا ديمونستراسيون. خصنا علاش هادو الا بغيتي تقول سون باراليل علاش. دونك عندنا AC و AD sont perpendiculaires à la même droite AB, à la même droite AB. ديما لا droite entre parenthèses. إذا مادام عندنا دو droites sont perpendiculaires à la même droite AB, alors ils sont parallèles. Elles, حيت les droites féminines, ils sont parallèles. إذا من هنا دونك شنو غادي نقولوا على دي اي AC؟ إذا AC est parallèle à D. هذا سي لو سيني ديال parallélisme. Donc on passe à l'exercice 7. Observe attentivement la figure. إذا خصنا نشوفوا هاد لا فيغور مزيان. إذا هنا عندنا une droite AB perpendiculaire à CB, CB perpendiculaire à CD, CD perpendiculaire à DE, DE est perpendiculaire à AEF. هادشي اللي عندنا comme des données, comme معطيات. Quelles sont les droites parallèles à AB? Donc la question, شكون هما les droites qui sont parallèles à AB? Donc les droites parallèles à AB كاين عندنا CD وكاين عندنا EF. حنا ما خصناش نشوفوا لا دروات ديما comme un segment. اللي كيشوف لا دروات segment خطأ. لا دروات سي ليميتي. لا دروات ديما غير محدودة. دونك وبالتالي هاد لي دروات خصنا نمددوهم باش يبانوا لينا، لان باش نتحكموا في ليكزيرسيس كما ينبغي. دونك هنا فوالا. دونك هنايا كذلك غنمددوا هذا. هما كيديروا لنا كيشوفونا واش كنفهموا كنفرقوا بين لي دروات ولي دومي دروات اي لي سيغمون. دونك عندي هنايا شكون هما لي دروات باراليل ا بي. دونك ا بي هذه هي لا دروات. اذا كاينه او اف وكاينه سي دي. اذا كاين او اف اي سي دي entre parenthèses. Quelles sont les droites perpendiculaires à CD؟ إذا ها CD شكون هما لي droites perpendiculaires؟ كاينة ED وكاينة CB. ED et CB. إذا هذا عمودي هنايا وهذا عمودي هنايا. Que peut-on dire des droites CB et DE؟ CB et DE. Ils sont parallèles. علاش؟ لأن donc CB et DE sont parallèles. علاش؟ لأن كيما شفنا في l'exercice précédent. Donc parallèles. Donc ils sont parallèles. علاش؟ لأن عندنا donc غادي نرجعوا l'exercice. عندنا جوج ديال لي دروات perpendiculaires à CD. donc ils sont parallèles. هذه سي اون ريغل شفناها هنايا. هذا وهذا عموديين على هذا. دونك غادي يكونوا متوازيين. فوالا. دونك هذه هي الاخر. دونك هنا نتسناو شويه. دونك parallèles. donc ils sont parallèles pour la simple raison que ce sont des droites perpendiculaires à la même droite CD. donc ils sont parallèles. On passe à l'exercice 8. ABC est un triangle. Donc هذا مثلث. Trace delta 1 la perpendiculaire ABC passant par le point A. Donc غادي نتراسيو
العمودي على بي سي المار من A. Donc غادي ناخدو l'équerre et on va tracer la perpendiculaire ABC passant par A. Donc هذه هي la perpendiculaire. Donc on va prolonger. دابا كنرسمو une partie ومن بعد كنمددو كنحصلو على la perpendiculaire. ما قالولناش فين شنو غتكوبي ولكن عطاونا سي لو نون دلتا 1. La deuxième question, trace delta 2. La parallèle ABC passant par le point. Donc, هنايا كاين عندهم un petit problème. هنايا قالك passant par le sommet A. هنايا كنظن بغاو يقولوا إما بغاو يقولوا passant par B ولا par C. Donc هنايا une petite faute. Parallèle. Excusez-moi, donc c'est parallèle. Voilà, c'est parallèle. ماشي perpendiculaire. D'accord. Donc هنا كيفاش غادي نرسمو لا دروات؟ إذا كنستعملو المسطرة et l'équerre. Donc كناخدو l'équerre وكنفيكسيو لا ريغل ثم on glisse l'équerre حتى كنوصلو لو بوين A. فاش كنوصل لو بوين A دونك خصني نجليسي مزيان. دونك نتأكد بأن دونك هكذا وغادي نجليسي l'équerre حتى نوصل لو بوين A. ثم كنحذف المسطرة وكنرسم لا باراليل. دونك هذه هي لا باراليل دلتا 2. دونك هذه اللي بالاحمر سي لا باراليل ا بي سي باسون بار ا. دونك هادشي اللي قالوا لنا تراس دلتا 2 لا باراليل ا بي سي باسون بار ا. اذا لا كيستيون كو بوتون دير دي دروات دلتا 1 et دلتا 2. شنو نقدروا نقولوا على دلتا 1 et دلتا 2؟ ils sont perpendiculaires. Donc ils sont perpendiculaires. ولكن شنو هي لا ريغل؟ لا ريغل كتقول غادي نقولوا اون ا كيسكون ا. دابا هنا مادام كيخليونا المساحه خصنا نديمونطريو علاش قلت. دونك اون ا دو دروات باراليل. عندنا جوج ديال المستقيمات متعامدين اللي هما بي سي et delta 1 et delta 2. كادو رسمناهم بيدينا. Donc BC et delta 2. Alors, une droite perpendiculaire à l'une est perpendiculaire à l'autre. بما أن دلتا 1 عمودي على BC يعني واحد من هادوك الجوج فغيكون عمودي على لو دوزيام. دونك هادي هي لا ريغل. دونك on a deux droites parallèles اللي هما BC et delta 2. Alors la droite delta 1 est perpendiculaire à quoi? Est perpendiculaire à BC. Donc il est la droite perpendiculaire à delta 2. Donc, delta 1 est perpendiculaire à delta 2. Voilà, c'est la fin. Donc, اليوم شفنا جوج ديال les règles concernant le parallélisme et la perpendicularité, la réussite mathématique 6e année primaire.